بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 20 تاریخ جمادی الاول دی، 12 تاریخ نومبر دی، 28 تاریخ ہے اڄ کتی دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تساں بیک گراؤنڈ کنے ݙیکھ سڳدو، رلیاں پئن تھیاں۔ اتھائیں اساݙا مسکن ہے تے میں ہاں سانگھڑ شہر دے وچ۔ سانگھڑ ویسے ضلع ہے۔ اساں جیڑھے ویلے اپݨے پنجاب کوں ݙیہدوں، ولا سانگھڑ کوں ݙیہدوں، ٻہوں سارا فرق نظردے۔ فرق کیا ہے، او تہاکوں میں تھوڑا جیہا ݙکھلینداں۔ تساں تھوڑا جیہا ایویں طائرانہ جائزہ جیویں سانگھڑ دا ہوندے، او تہاکوں میں ݙکھلینداں، تساں ݙیکھ گھنو، ولا ٻئی ڳالھ کرݨا۔ سانگھڑ کوں ݙٹھا ہوسے وے یار، کوئی خالی پلاٹ گھر دے نال، اوندے وچ پاݨی جمع ضرور تھیا کھڑا ہے۔ اوندی ہک تاں بیڈ سمیل ہوندی ہے، ݙوجھا اوندے تے مچھر شچھر پرورش پاتی پئے ہوندن۔ میں سانگھڑ دے حوالے نال اے ݙساواں کہ اتھاں بغیر مچھر دانی دے، جیکوں سندھی مہارا آہدن، اوندے سمھݨ ممکن کائنی۔ تساں مہارا لیسو تے سم سڳسو، یا کوئی ٻئے اقدامات کریسو۔ فرض کرو پکھا چلدا کھڑے، اوندے تلے ستے پئے رہو، یا کوئی جلیبی شلیبی یا موسپل وغیرہ اس قسم دیاں چیزاں استعمال کرو تے سم سڳسو، نہ تے مچھر سمھݨ کائنی ݙیندے۔ اوندا ریزن ایہو ہے کہ صفائی ستھرائی بالکل کائنی۔ لیکن 15-20 سال کنوں اساں اندے کنوں سانگھڑ دے وچ حالت اونویں دی اونویں ہے۔ اللہ تعالیٰ سانگھڑ دے اتے رحم کرے۔ ٻیا میݙا ہک مستقل ویور ہے سانگھڑ دے وچوں، او ساݙی یوٹیوب فیملی دا حصہ ہے، ہر ویڈیو تے کمنٹ کریندے تے ویڈیوز کوں پسند کریندے۔ او ہے میݙا اپݨا جوان، اوندا ناں ہے رسول بخش۔ تساں ݙیہدے ہوسو کمنٹاں دے وچ۔ اوندی سسٹر فوت تھی ڳئی۔ میں اتھاں ٹائم کڈھ کریں تے ڳیا تھوڑا جیہاں، انہیں کوں تعزیت کیتی ہے، انہیں دے مغفرت دے واسطے، ٻال دے مغفرت واسطے دعا منگی ہسے۔ ہک ݙو دوست ٻئے وی ہن پئے۔ ولا اتھائیں ہک ٻیا بندہ ہا، او جیڑھا اساکوں گھن ڳئے۔ اوں اساکوں روٹی پاݨی کھوائی ہے، خدمت کیتی ہے۔ او میں آلی کار تھوڑا تھوڑا شاعر وی ہے پیا۔ تے اوں اپݨے کجھ شعر سݨوائن۔ اوندے بعد میں گزارش کراں کہ اساݙے نوجوان جیڑھے ہن نا، تھوڑا جیہاں بے حوصلہ تھی ڳئن۔ غلطی کہیں ٻئے دی وی تھی سڳدی ہے، نقصان تساں اوندا چا سڳدو۔ میں ڳالھ کرݨ اے پیا چاہنداں کہ داجل دا ہک نوجوان کل جیڑھا ہے ایکسیڈنٹ دے وچ فوت تھی ڳئے۔ بڑا پیارا خوبصورت نوجوان ہا۔ اوندے ابے دی ہے کوئی آڑھت داجل دے وچ۔ او والد صاحب اونکوں آکھے کہ جامپور وچوں ونڄ، اوندی عمر کوئی 18-19 سال ہے۔ جامپور دے وچوں ونڄ کے نا کیش گھن آ، کوئی 1 ملین کیش جیڑھا ہے اونکوں آکھے سی، کہیں جوں چاوݨا ہوسی، او چا آ۔ ولا جیڑھے گاہک ہوندن آڑھت تے، انہیں کوں ݙیوݨا ہوندا ہے۔ او نوجوان موٹر سائیکل تے چڑھے۔ داجل روڈ دے اتے ہک سڑک آندی ہے، ٻئی چھوٹی سڑک، او داجل مین روڈ دے اتے چڑھدی ہے۔ او روڈ دے اتوں آوݨ والے موٹر سائیکل والے بندے احتیاط نہیں کیتی، احتیاط نہیں سی کیتی، ایݙو اوݙو نہیں سی ݙٹھا سنبھالیا کہ کوئی ٻیا آندا تاں نہیں پیا۔ او ہی تیز رفتار ہا، نوجوان ہی تیز رفتار ہا، آپس دے وچ ٹکر تھی ڳئی موٹر سائیکل دی۔ اوں نوجوان، داجل دا جیڑھا نوجوان ہا، اوندی گردن جیڑھی ہے، او ہینڈل دے وچ پھس ڳئی ہے۔ تے او بیچارے کوں ایسی کوئی سٹ لڳی ہے سر دے اتے کہ او جاں بر نہیں تھی سڳیا اور موقع تے فوت تھی ڳئے۔ ہݨ او ٻال جیڑھے کوں پیو پٹھیا ہا کہ ونڄ پیسے چا آ، کاروبار سارا کجھ، پتہ نہیں کتنے گاہکاں کوں آکھی ٻیٹھا ہوسی کہ نوجوان پیسے چاوݨ ڳئے، پٹھی ٻیٹھاں، چا آندے تہاکوں ݙینا۔ ساری گیم کہاݨی ہی الٹ تھی ڳئی ہے۔ متعدد دفعہ آہدے رہے ویندوں نوجوانیں کوں کہ تھوڑا جیہاں حوصلہ کیتا کرو، تھوڑا جیہاں ݙیکھ بھال کر کے چلایا کرو چیزیں کوں۔ میں اے نہیں آکھ سڳدا کہ ایں نوجوان دی غلطی ہے فوت تھیوݨ والے دی یا ݙوجھے نوجوان دی غلطی ہے۔ غلطی کہیں پاسوں تھئی تے ہے، ایکسیڈنٹ جو تھئے، غلطی دی وی تے تھئے نا۔ او نوجوان فوت تھی ڳئے۔ کتنی خوبصورت پیارا نوجوان ہے، اے ارمان جیڑھا ہے، اے ہوسی اوندے پیو ماء کوں۔ اساں تساں ایویں ذکر کر چھوڑیندوں، ڳالھ کر چھوڑیندوں کہ ڳالھ ہے تے تھی ڳئی ہے۔ ݙوجھا نوجوان ہے جیڑھا، اونکوں چوٹاں وغیرہ لڳین، رڳڑاں شڳڑاں آئن، لیکن اونکوں کوئی سیریس اینجھا زخم نہیں آیا، او ٹھیک ہے، ایویں آکھ سڳدو۔ لیکن ہک نوجوان جیڑھا ہے نا، او دنیا دے اتوں چلیا ڳئے۔ نوجوان خاص کر جیڑھے ویلے ابا موٹر سائیکل ݙے چھوڑیندے نا، او تہاݙے اتے ہک اعتماد کریندا پیا ہوندا کہ میݙا ٻال جیڑھا ہے نا، او سمجھداری نال ایں چیز کوں استعمال کریسی۔ او ٻال ہا جیڑھے ان مارے یا اے ٻال ہا جیڑھا شودا دنیا توں چلیا ڳئے، کہیں نہ کہیں مطلب کوتاہی کیتی تے ہے۔ او کوتاہی دا ݙیکھو کتنی وݙا اور خوفناک رزلٹ سامݨے آئے۔ پیو ماء دے اعتماد کوں ٹھیس نہ پہنچائی کرو۔ او جیڑھا اعتماد کر تے تہاکوں ہک چیز ݙے چھوڑیندن، تساں ذمہ داری دا مظاہرہ کیتا کرو، سوچ سمجھ کے چلایا کرو۔ میں اے وی سمجھ سڳداں کہ روڈ دے اتے حادثات تھی ونڄݨ، اے عام جہی ڳالھ ہے۔ ایندے وچ تہاݙی غلطی نہیں وی تھی سڳدی۔ تساں اپݨے نال نال اے جیڑھے ہتھوں چھوڑویں ودن، انہاں دا خیال رکھݨا ہے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔